السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. سنڌ جي 3500 ارب رپين کان وڌيڪ جي بجيٽ ڪجهه دير ۾ پيش ڪئي ويندي، وڏو وزير سيد مراد علي شاهه بجيٽ پيش ڪندو، صوبائي ڪابينا منظوري ڏئي ڇڏي، سرڪاري ملازمن جي پگهارن ۾ 10% تائين اضافي جو امڪان، صوبي جي غير ترقياتي خرچن لاء 2560 ارب رپيا رکڻ جي تجويز. نئين مالي سال جي ترقياتي بجيٽ ۾ ڪا به نئين اسڪيم شامل نه ڪرڻ جو فيصلو، وڏي وزير چيو آهي ته بجيٽ ۾ هر طبقي جو خيال رکيو ويو آهي، پي پي قيادت جي رهنمائي ۾ عوام جي خدمت ڪنداسين. قومي اسيمبلي جي اجلاس ۾ وفاقي وزير راڻا تنوير ۽ پي ٽي آء اڳواڻ عاطف خان آمهون سامهون، بجيٽ اجلاس دوران سخت جملن جي ڏي وٺ حڪومتي ۽ اپوزيشن ميمبرن وچ ۾ پئي، ٻنهي کي چپ ڪرايو، وفاقي وزير راڻا تنوير چيو آهي ته ارڙهين ترميم تي ڳالهيون ٿي سگهن ٿيون، اين ايف سي مقدس ڪتاب ناهي جنهن تي نظرثاني نه ٿي سگهي، پي ٽي آء وارن سان جيڪو ڪجهه ٿئي پيو اهو مڪافاتي عمل آهي. Peoples party M N A Shazia Marri چيو آهي ته اين ايف سي جي حوالي سان ترميم جون ڳالهيون ٿي رهيون هيون، اسان ڪڙو ڍڪ پيتو ۽ اين ايف سي ۾ تبديلي نه ٿي، ايتري آساني سان اوهان اهي شيون صوبن کان واپس نه ٿا وٺي سگهو. بلاول ڀٽو زرداري چيو هو ته صوبائي خودمختاري تي ڪا به سوديبازي نه ڪئي ويندي. قومي اسيمبلي جي اجلاس ۾ ڳالهائيندي شازيا مري وڌيڪ چيو ته اسان کي ٻڌايو ويو ته دفاع جي معاملي ۾ صوبن جي مدد گهربل آهي، ان تي صوبن اتفاق ڪيو، اسان جي حڪومت قائم ٿيندي ته گلگت بلتستان جي عوام لاء ڪم ڪنداسين، اوهان ماڻهن جو آواز ٻڌو، رنڊڪون نه وجهو. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته نواز ليگ ڏکي وقت ۾ معيشت کي سنڀاليو، I M F سان معاملا طئي نه ٿين ها ته خدشو هو ته ملڪ ڊيفالٽ ٿي وڃي ها، بجيٽ ۾ عوام کي رليف ڏنو آهي، مخالف به تعريف پيا ڪن، ڪجهه ماڻهن کي تنقيد جي عادت هوندي آهي. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته وفاقي حڪومت ايف بي آر ۾ سڌارا آندا آهن، شگر ملز وارا گهٽ پروڊڪشن ٻڌائي ٽيڪس چوري ڪندا هئا، ٽيڪس وصولي جي نظام کي شفاف ۽ بهتر بڻايو ويو آهي. آمريڪا ايران جي سامونڊي ناڪابندي ختم ڪري ڇڏي، ايراني تيل کڻي ويندڙ ٽيون سامونڊي ٽينڪر آمريڪي ناڪابندي مان نڪري ويو، تيل بردار جهازن جي نگراني ڪندڙ ويب سائيٽ ٽينڪرز ٽريڪرز پاران تصديق، ٻن مهينن کان آمريڪي نيوي ايران طرف ايندڙ جهازن کي روڪيو ويٺي هئي. آمريڪا ۽ ايران وچ ۾ معاهدي تي صحيحون جمعي جي ڏينهن ٿينديون، تقريب سوئٽزرلينڊ جي سياحتي ماڳ برگن اسٽاڪ ۾ ٿيندي، سوئٽزرلينڊ جي پرڏيهي وزارت تصديق ڪري ڇڏي، سوئٽزرلينڊ، آمريڪا، ايران، پاڪستان ۽ قطر وچ ۾ رابطا جاري، معاهدي تي صحيحون پاڪستان جي ميزباني ۾ ٿينديون، وزيراعظم شهباز شريف سڀاڻي اعليٰ سطحي وفد سميت سوئٽزرلينڊ روانو ٿيندو. گهوٽڪيء ويجهو وڏي ڀاء ۽ سوٽن پاران منصوبي تحت نوجوان کي قتل ڪرڻ جو انڪشاف، ڳوٺ خدا بخش گڏاڻي واسي جاويد بخش گڏاڻي ڌوڪي سان ڪهاڙين جا وار ڪري قتل، پوليس سرڪار جي فرياد ۾ ڪيس داخل ڪري ڇڏيو، مقتول جو وڏو ڀاء سدورو، سئوٽ صدام، ممتاز، اعجاز ۽ ٻيا نامزد. پوليس جو چوڻ آهي ته جاويد گڏاڻي چاچي جي قتل ڪيس ۾ جيل ۾ هيو، ڪجهه ڏينهن اڳ کيس آزاد ڪرايو ويو، وڏي ڀاء ۽ سوٽن منصوبي تحت گڏجي کيس قتل ڪيو آهي. کورواهه ۾ پرڻي لاء نڪري ويل عورت جي سهولتڪاري جي الزام هيٺ ويڳي ڌيء قتل، ڳوٺ سجاول خاصخيلي ۾ جوابدار پنهنجي نوجوان ڀائٽي آمنه خاصخيلي کي ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو، جوابدار جي حملي ۾ ڀاء امير بخش، ڀاڄائي شاهرو ۽ عورت زرينه خاصخيلي سخت زخمي، ذريعن موجب عورت شاهرو زال امير بخش ڏيڍ مهينو اڳ گهران نڪري وئي هئي، جنهن کي راڄوڻي ذريعي ٻه ڏينهن اڳ واپس ڪرايو ويو هيو، ويڳي ماء جي سهولتڪاري ڪرڻ جي الزام هيٺ ناري کي چاچي بيدردي سان قتل ڪري ڇڏيو، پوليس جوابدار پوڙهو خاصخيلي کي ڪهاڙي سميت گرفتار ڪري ورتو.